أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهدي الظالمين. عاشقاں را درد دل بسیار می‌باید کشید. عاشقاں را درد دل بسیار می‌باید کشید. جور یار و قصهٔ اغیار می‌باید کشید. جور یار و قصهٔ اغیار می‌باید کشید. بزرگان محترم و برادران عزیز، اے ماہ ہما مقدسیں ماہ ایں کہ اے ماہ ءِ تہا خداوند ذوالجلال ءَ وتی محبوبیں اور وتی دوستیں نبی حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ جد امجد سیدنا حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام ءِ یادگار ءِ خاطرا دانکہ دنیا ہستیں، دانکہ دنیا قائم ایں، خداوند ذوالجلال آئی ءِ یادگار ءَ را قائم دارگ ءَ ایں اور اے ماہ ہر وھدی کئیت ایں، خصوصاً ذوالحج ءِ اولی دہیں روچ کہ اے روچانی توکا خدائے بزرگ و برتر ءِ محبوبیں بندہ حضرت خلیل ءِ یاد ءِ تازہ کنگ ءِ واسطہ لہتے رونت بہ مکہ معظمہ رسنت ایں اور لہتے ہمدا لوگانی توکا وتیگاں ہم اللہ رب العزت ءِ خلیل ءِ یادگار ءَ بصورت قربانی پیش کننت۔ اے مقام، اے درجہ اور اے عزت و شرف حضرت خلیل علیہ السلام ءَ را مفتا نہ رستا، مزنیں امتحانی ءَ رند رستا، مزنیں تکلیفاں چی رند رستا، مزنیں پریشانیاں چی رند رستا۔ خود اللہ تعالی فرمان کنت ایں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ۔ اللہ تعالی فرمان کنت ایں کہ یاد بکن ہما زمانہ ءَ، یاد بکنے ہما وقتا را، وقتی کہ حضرت ابراہیم ءِ رب ءَ حضرت ابراہیم ءَ را امتحان گپت۔ یک امتحانے نہ، بکلمات، باز امتحانی گپت۔ اور ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ سختر ات، ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ گرانتر ات۔ گڑا خدا وت اعلان کنگ ءَ ایں، گوشگ ءَ ایں کہ امتحان اگرچہ سخت اتاں، فأتمهن، لیکن منی خلیل ءَ درو پورا کت۔ آفرین بہ بی حضرت خلیل علیہ السلام ءِ جگر ءَ را، آفرین بہ بی اور ہزارانی درود و سلام بہ بی بہ روح پاک سیدنا حضرت ابراہیم خلیل اللہ کہ آئی ءِ اے جگر بیتا، آئی ءِ اے کلیجہ بیتا کہ آئی ءَ برداشت کتا خدائے امتحان ءَ را۔ مرچی مارا دست ءَ کنٹگے لگی، ما صبر کت نہ کنیں۔ حضرت خلیل علیہ السلام ءِ امتحان واقعی یک امتحانے ات اور اے حضرت خلیل ءِ مقام ات کہ آئی ءَ برداشت کتا۔ ہنی منارا وقت اجازت نہ داں کہ من شمے خدمت ءَ یک یک امتحانی ءَ سیچن داں بندیک بیان بکناں۔ آئی ءِ واسطہ مزنیں وقتے ضرورت ایں، مزنیں ٹائمی ءِ ضرورت ایں، مزنیں فرصتے ءِ ضرورت ایں، مزنیں اطمینانی ءِ ضرورت ایں۔ لیکن پدا ہم اے وقت ءِ اور اے ماہ ءِ مناسبت ءَ اور اے دہیں روچانی مناسبت ءَ شمے خدمت ءَ من حضرت خلیل علیہ السلام ءِ یک نہایت اہمیں امتحانی ءِ ذکر ءَ را کناں۔ چرائیا کہ شما اندازہ کت کنے کہ اے ہر کسی کار نہ بیتا، اے ہمائی جگر بیتا۔ اے تو شما اشکتا، شمارا معلومی، شما درسانی توکا، مجالس وعظ توکا اشکتا شما کہ حضرت خلیل علیہ السلام بے اولاد بیتا۔ حضرت ابراہیم علیہ السلام وتی ابتدائی زندگی توکا بے اولاد بیتا۔ مفسرین کرام نبشتہ کنا، 90 سال عمرا حضرت ابراہیم کئیت رسی۔ پیر مردیں حضرت ابراہیم خلیل اللہ، ہمیں پیری حالت توکا پروردگار ذوالجلالہ اسماعیل پیمی فرزندے از بطن بی بی ہاجرہ نصیب کو۔ اندازہ بکاں چی اندازہ فرحت و خوشی نصیب بیتا حضرت ابراہیم آرا۔ چنچو خوشنود بیتا کہ تمامی زندگی توکا اولاد نے، پیری وقتیں، آخری عمریں، خدایا مردیں چکی دات، مزن خوشنود بی، مزن خوش وقت بی، مزن آئی دل توکا فرحت رسے، مزنیں مزنیں تمنائی دل توکا اتاں کہ منی چک چو مزن بی، چو منی چک منی دیما ہبرا لگی، چو ما آئیا بڈا کنا تراں، چو ما آئیا را لیبوک گراں دیاں۔ اے ڈولا چونے چونے تمنا و خیالات پتانی دل توکا پیدا بینتی چکانی واسطہ۔ لیکن دنیگا اے چک لیبی نیت، دنیگا اے چک بڈی نیت، دنیگا اے چک پتے کوپگے سرکپگے قابل نیت، دنیگا اے چک ماتے کٹے توکا ات کہ پروردگار ذوالجلال امتحان توکا دور دا حضرت خلیل آرا اور حکم داتی، اے حضرت خلیل، اے معصومیں چکا گوں اے وتی شی ماتے گوما، اے سرسبزیں اور آبادیں ملک شام ءَ چی بزیر اور مکہ ءِ ہما ریکانی توکا برو دور بدے بیا کہ اودا نہ آپ استے نہ مردم استے۔ اور یاد بکن، اودا چی کہ تو واپس ترے، ہرچنتی جنین و چک فریاد بکنا بگریواں، چک مجا مچار۔ اندازہ بکنے، اے حکم رسگا چے کیفیت بیتا حضرت خلیل، چے آئی دل حال بیتا۔ چونے چونے امید اور تمنا بیتگ انت کہ چکارا برابر بچاراں، دنیگا چارتگی نا کہ جدائی رسے۔ حیف در چشم زدن، حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ دنیگا اے گلاب پلیں معصوم چک پتا بس سیری ءَ چارتا بھی نا کہ اللہ ءِ حکمے کہ برو جنگل ءَ دوری بدے۔ مجال نے حضرت خلیل جست بکن کہ اے پروردگار، آخر پرچے؟ آخر اے جنین ءِ گناہ چیے، اے چک ءِ گناہ چیے یا منی خطا چیے؟ مجالے کہ حضرت خلیل جست بکن کہ پرچے؟ سبا ءِ سرا جنین ءَ زیری، چکا را زیری، برے گوشی، ہمراہ بیتاں۔ اور آفرین بی بی، اے جنین آدم مارا جست نہ کن، مارا کجا برے؟ جست نہ کن کہ رویں کجا، بلے رویں منزل کجے؟ روانہ بیت۔ سفر کنان، سفر کنان، مزنیں تکلیفی آ چہ رند مکہ ءِ سرزمین ءَ رستاں۔ ہما مکہ کہ اودا چند کوہ، ہما مکہ کہ اودا یک شیپ، ریگستان، ڈل و ڈوک انت۔ آپ ءِ نام و نشان نیست، مردمانی نام و نشان نیست، میتگ ءِ نام و نشان نیست۔ کاری آئی ءَ را ہما مقام ءَ کہ مرچی بیت اللہ موجود انت، ہمے جاگہ ءَ جنین چکا را نادینی و پشت ءَ ماندہ روگ ءَ لگا۔ اے جنین آدم حیران کہ یا خدا، اے جاگہ ءَ نہ لوگے، نہ مردمے، نہ آپے، مارا یلہ داتگی روگئیں، آخر کجا رو؟ چے ہبرے؟ دمبا کپی، درک بیتی رندا، یا خلیل اللہ، یا نبی اللہ، یا سیدنا ابراہیم، الی من تکلنا، کجا روگا ئے تو؟ کئی سرا تو مارا یل داتا روگائے؟ کئی بھروسہ سرا تو مارا یل داتا روگائے؟ ادا و کسی نیستی۔ جواب نہ دا۔ چک بھی نہ ترینی کہ خدائے حکم ہمی بیتا۔ جنی آدم رندا سمجھ بھی، عقل ات کہ آخر یہ خدائے نبی ہیں، خدائے نبی بغیر حکم خدائے حرکت نہ کن۔ چو بھی بلکہ اللہ حکم ہے۔ نی جست کنتے، اللہ امرک بہذا، اللہ امرک بہذا، آیا خدایا ترا یہ حکم داتا کہ ہاجرہ گو چکے گوما یلو بدے دا؟ چک نہ ترینی، سرا سرینی، گوشی نعم، ہاو، خدائے حکم ہم شمارا یل داتا۔ نی حضرت ہاجرہ وتی پاداں داری۔ حضرت ابراہیم رند کپگا یل دنتی اور گوشی، قالت اذن لا یضیعنا، اذن لا یضیعنا۔ گڑا مارا یقین ہے کہ خدا حکم تو مارا یل دے گئے روے، خدا مارا کدی برباد نہ کن، خدا مارا کدی ضائع نہ کن۔ چنانچہ حضرت ہاجرہ واپس کئے، حضرت ہاجرہ واپس کئیتی وتی چکے گورا، اور حضرت ابراہیم کم دور رو۔ نی گندی بی بی ہاجرہ گاریں، گندگ نئے، نی اوشتی، نی ارسے رچاں، نی دعا لوٹی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ سبحان اللہ، دعا لوٹی، اے اللہ، تو گندگا ئے کہ من وتی جگر گوشا، من وتی اولاد یک ہنچیں جاگہے ءَ دور داتا روگایاں کہ اودا نہ آپ نہ کاہ ہچ نی۔ انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ تئی لوگ ءِ ہمسائگوں کتگاں، مقدسی مقام ءِ ہمسائگوں کتگاں۔ نی اے اللہ، اے پروردگار ذوالجلال، منی مقصد ہمشی کہ اشاناں وتی عبادت گزار بکن، لیقیموا الصلاۃ، اے نماز پابند بباں، فاجعل افئدۃ من الناس، دنیا ءِ تمامیں مردمانی دلانی توکا اشانی محبت پیدا بکن کہ ہر نیمگے مردم چکان بباں، ہمے دروازگے دپا بیاینت۔ اور اے اللہ، ادا نہ کاہ نہ آپ، لیکن وارزقهم من الثمرات، خدایا اشانا قسم قسم رزق بدے، میوہ بدے، اشانی گورا رزق کثرت بکاں، اشانا تنگ خوار مکاں پروردگار۔ حضرت خلیل علیہ السلام دعا پروردگار قبول کو۔ حضرت ابراہیم علیہ السلام اولادانی پرورش بی۔ میتگ ءِ چیرا چیزے مردم آیان بیتاں، آباد بیان بیتاں بوجہ چاہ زمزم۔ خداوند ذوالجلال حضرت ابراہیم علیہ السلام ءِ فرزند حضرت اسماعیل ءِ پادانی مشگ ءِ جاگہا زمین ءَ را ترکینت و یک چمگے کشت کہ ہما چات ءِ نام مرچی چاہ زمزم انت۔ آپ کہ موجود بی، آبادی ہم شروع بی، میتگ ءِ مردم بھی آیان بیتاں، کر و گور ءِ مردم آباد بیتاں۔ حضرت اسماعیل علیہ السلام مزن بیان بی، ردان بی، مزن بیان بی۔ وقت ءِ سرا گاہے گاہے حضرت ابراہیم کئے وتی چکا چاری تو پدا واپس رو۔ نندگ و شپ ءِ دارگ ءِ حکمے نہ۔ بیا چکا بچار پدا برو۔ تاں آنکہ عزیزان محترم، حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، چک نی مزنے، 9 سالے، 8 سالے، 9 سالے چکی۔ یک شپے حضرت ابراہیم علیہ السلام واب گندی۔ چے واب گندی؟ واب گندی کہ خداوند ذوالجلال حکم دے گئے، حکم دے گئے کہ اے ابراہیم، وتی دل ءِ سرا دست ایر بکن، بچار کہ تئی دل ءِ توکا کئی محبت درستاں چی زیادہ ایں، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن۔ عزیز محترم، حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، دومی شپ ءَ واب گندی، سیمی شپ ءَ واب گندی۔ بظاہرا 100 100 ہشتر قربان بھی کنتے، لیکن نہ گوشے ہما کہ دوستریں ہمائی ءَ قربان بکن۔ دل ءِ توکا چاری کہ دوستر کئے، دوستر سوائے فرزند و اولاد ءَ دگہ کئے بیت کن؟ معلوم بی کہ خدا ءِ حکم ہمشے کہ اے ابراہیم، ہمے چک کہ نی مزن انت، نی تو گندی ئے، ترا زیادہ ایشی ءَ چہ امید بیگ انت، نی ہمے چک ءَ وتی دستانی گوما برو ہلار بکن۔ امتحان ءَ بچار عزیزان محترم، امتحان ءَ بچار، چونیں سختی امتحان۔ دید یک شب مر خلیل اللہ بخواب، دید امر حق کہ قربان کن شتاب۔ یا ابراہیم قم فقرب القربان لرب العالمین۔ اے ابراہیم، رب العالمین ءِ واسطہ برو قربانی بدے۔ صدیں اشترانی قربانی قبول نبی۔ بامداداں صد شتر مذبوح کرد، روز دیگر باز دید آن نیک مرد۔ صدیں اشتر قربانی داتنت، شپا پدا واب گندی۔ یکی گوشگئیں، یا ابراہیم، اوف نذرک۔ اے ابراہیم، تو گوشت کہ من قربانی دئیگا تیاراں، لیکن دنیگا قربانی نداتگے، قربانی بدے۔ نی حضرت ابراہیم علیہ السلام دومی روچا بھی صد اشتر قربان کنتے، شپا پدا واب گندیتے کہ دنیگا تو قربانی پرچی نداتا۔ نی اللہ تعالی دیما عرض کنتے، اے پروردگار، تی مطلب چی ایں، تی مقصد چی ایں، کئی قربانی ءَ بدیاں؟ من نمی دانم چہ قربانی کنم، من نمی دانم چہ قربانی کنم، زانکہ من از سر حق واقف نیم۔ من تی راز ءَ نزاناں، اے پروردگار، تی راز چی ایں؟ تی راز چی ایں؟ وتی راز ءَ من ءَ سمجھائیں، چی قربانی بدیاں ما؟ صد صد اشتر قربانی دئیگا، تو گوشے دنیگا تو قربانی ندا۔ گفت جز من ہر کہ را داری تو دوست، گفت جز من ہر کہ را داری تو دوست، زود قربان کن کہ از بہرت نکوست۔ گوشی، اے ابراہیم، وتی دل ءِ سرا دست ایر کن، بچار، منا چہ بغیر دومی نمبر ءَ ترا کئے دوستیں؟ منا چہ رند تی دل ءِ توکا کئی محبتیں؟ ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن۔ عزیز محترم، ابراہیم ءِ دل ءِ توکا خدا ءَ چہ رند اولاد ءِ محبت، اسماعیل ءِ محبت۔ لیکن اے اللہ ءِ بندہ کمکی بھی دل ہچکا نوا، کمکی بھی نوشی خداوندا، نی کہ تو منا اے اولاد کہ داتا گڑا منا ببخشے نا۔ چہ منا سست دور دور بھی داتے۔ سال یک دو برا رواں چارانی، ہمے بھی ترا وش نبی گوشے بگوشی۔ لیکن نا، حضرت خلیل تیاری کن۔ سبحان اللہ، چونیں زبردستی امتحان۔ کئیت حضرت بی بی ہاجرہ ءِ گورا، حضرت اسماعیل ءِ مات ءِ گورا، چی گوشی؟ البسی ولدک اسماعیل احسن ثیابہ۔ اے ہاجرہ، مرچی اسماعیل ءَ را نوکیں گد گورا بدے۔ جانئے گشود، شریں گدے گورا بدے۔ فإنی ذاہب بہ الی ضیافۃ، پرچے کہ من آئی ءَ را مرچی مہمانی ءَ براں، مرچی مارا مزنیں مہمانی ءَ روگی۔ مات بیچارگ ہما ساعتا چکے جانا شودی خوش بی، نوکیں گدے گورا ادا کہ مرچی پت چکارا مہمانی ءَ با۔ آخرکار سر میدانی رندی، تیل مانکاں، بالکل سمبہینی، آئی ءَ را دوتکی بنائینی دنتے۔ حضرت ابراہیم علیہ السلام اے چکارا زیری، چہ مکہ ءَ چہ، مکہ ءَ گویا بیت اللہ ءِ حرم ءَ چہ در کئیت، روگا لگیت منا ءِ نیمگا۔ نی شیطان نمیری، شیطان ءِ لاپا درد پیدا نبی۔ شیطان ءَ دی من نشتگوں، چشیں زبردستیں قربانی خدا ءِ نام ءِ سرا بہ بی، گڑا من طوفان بیتوں۔ شیطان درکنان ءَ کہ بی بی ہاجرہ ءِ گورا، جی یا ہاجرہ، این ذهب ابراہیم بابنک؟ یا ہاجرہ، این ذهب ابراہیم بابنک؟ اے ہاجرہ، ابراہیم تی چک کجا بو، ورنائیں بچ تئی کجا برتی؟ قالت بضیافة صدیق له۔ گوشی یک دوستے ءَ مہمانی کتگا، پت چک ہمودا شتگا۔ قال ابلیس لا بل ذهب بابنك ليذبحه۔ قال بل ذهب بابنك ليذبحه۔ ارے او گنوک، مہمانیا نشتا، تی چکے ہلار کنگ و کشگا شتا۔ بی بی ہاجرہ گوشی، الأب أرحم على ولده من أن يذبحه۔ ہے خبیث، چشیں گپ مجا۔ پت کدی وتی چکارا کشی؟ پت دل توکا شفقت و محبت ہمینچو بازے کہ آئی دست کدی چکے کشگا چست بے؟ لأي شيء يذبحه، آخر پرچے کشی؟ تی گناہے چی کتا؟ چی خطائے کتا؟ قال يزعم أنه أمره ربه بذلك۔ گوشی اے واسطہ کشیتی کہ آ گوشی من خدایا حکم داتا کہ ابراہیم برو وتی چکا بکش۔ نی مات ءِ جواب ءَ گوش دار، سبحان اللہ، مات ءِ جواب ءَ نی گوش بدار۔ فقالت النبي لا يؤمر بالباطل، النبي لا يؤمر بالباطل وأنا أفدي لأمره۔ نبی ءَ را کدی غلطی حکم نہ رسی، نبی ءَ را کہ حکم رستا، گڑا حقیں حکم رستا۔ اگر خدا ءِ حکم کہ چکا قربان بکن، چک تو چکیں، منی سر بھی قربان۔ سبحان اللہ۔ منی سر بھی قربانی، وقتی منی سر کہ قربانی، گڑا چک چی چیز دی؟ ترک رضائے خویش کنم بر رضائے دوست، ترک رضائے خویش کنم بر رضائے دوست۔ منی مرضی، منی محبوبیں رب ءِ مرضی ءِ دیما ختم ایں۔ شیطان ءَ دی کہ ادا اے جنیں آدم من رد دات نہ کو۔ نی چے کنگا لگے؟ دیما شو۔ ہما چک کہ دیما سٹ کنان و دور کنان گلیں روگیں پہ قربان، گویا کہ مہمانی نام سرا۔ شو حضرت اسماعیل ءِ گوشا گوشتی، یا اسماعیل، انک تفرح و تلعب۔ ابراہیم تو گل ئے، خوش ئے، سٹ کنان و لیب کنان روئے۔ وهل تدری این یذهب بک ابوک؟ ترا معلوم ہے کہ تی پت ترا کجا برگ ئے؟ قال لزیارت صدیق له۔ گوشی منا برگ ئے وتی یک دوستی ءِ گندگ و ملاقات و مہمانی ءَ۔ قال لا بل یرید ذبحک۔ نہ، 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 گنوک، ترا را کشگا برگ ئے۔ مہمانی، مہمانی نے۔ گوشی پرچے؟ پت کدی چکارا کشی؟ چشیں ہبر چیا کنے؟ گوشی، آ گوشی، یزعم انه امره ربه بذلک۔ آ اے واسطہ ترا کشگا برگ ئے، آئی گمان ہمیشی کہ خدایا حکم داتا کہ اسماعیل بکش۔ سبحان اللہ، 8، 9 سال چک۔ ہاں، جواب گوش بدار۔ قال سمعا وطاعة، قال سمعا وطاعة لأمر اللہ۔ خدائے حکم دیما منی گردن جکتا۔ اگر رب حکمے، گڑا من و خوش نصیب آں۔ شیطان ءَ دی چک بھی بڈگ نبی۔ نی اتکا پیر مرد گورا، حضرت ابراہیم گورا اتک۔ گوشتی، یا شیخ، این تذهب بابنک؟ اے پیرا مرد، وتی چکا کجا برگا ئے تو؟ قال اذهب به في هذا الشعب لحاجة۔ من ایشیارا اے شیپ توکا برگایاں، منا اے نیمگا برگایاں، منا کار استے۔ گوشی، تئی کارا من زاناں تو چیا برگائی ئے، لتذبحه، تو ایشی کشگا روگا ئے۔ والله ما امر ربک بذبحه کما تزعم، خدایا ترا حکم نداتا کہ اے معصوم بکش۔ تئی غلط خیالی۔ کمکے خیال کن بچار، ایشی قدا بچار، ایشی بالادا بچار، ایشی رواجا بچار، ایشی رفتارا بچار۔ اے تئی دیما چو آسکے پیما دور کنانی روگیں، تئی دست چتو گراں کہ تو ایشیا شہید بکنے۔ قال نعم، بلے اے ہبر تئی صحیح ایں۔ ایشی قد بھی منا دوست بی، ایشی منارا رفتار بھی دوست باں، منا ایشی صورت بھی دوست بی، منا ایشی رواج بھی دوست باں، منا ایشی سٹ و کپ بھی دوست باں، دل گوشی من چاران بہ بیاں، لیکن ولکن امرنی ربی بذلک، لیکن منی رب کہ منا حکم داتا کہ ایشی ذبح بکاں۔ چک دوست، لیکن چکا چہ دیمتر منا خدائے حکم دوست۔ نی حضرت ابراہیم علیہ السلام سمجھت کہ اے مردم صورت منی دیما اوشتاتا، اے مردم نے، ابلیس ایں، شیطان مردود۔ چنانچہ منا ءِ میدان ءَ کہ وقتی چیزی سنگ زیر جنت، حضرت ابراہیم شیطان ءَ را گلینا۔ منا ءِ میدان ءَ کہ رستاں، نی حضرت ابراہیم علیہ السلام نی حیرانیں، چاراں باریں منی چک گوما چون کاں، باریں منی چک کہ استی منی گوما موافقیں کہ نا۔ چکا را گوشتی، یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند، یا بنی، اے منی نور نظر، سبحان اللہ، اے منی نور نظر، اے منی محبوبیں فرزند، انی اری فی المنام، من واب توکا اللہ پیداشتا حکم داتگی، انی اذبحک، کہ من کارچ گونے، من ترا ذبح کنگایاں، گویا خدا حکم دیگے کہ من ترا ہلار بکناں۔ فانظر ماذا تری، نی تئی صلاح چی؟ من تئی صلاح گراں۔ حضرت ابراہیم، اسماعیل علیہ السلام، اے دیم گوشے گلاب پل پیما پچ بی، پژمردہ نبی، غمزدہ نبی، فکر مند نبی، دیم پچ بی۔ اور گوشتی، ابا، یا ابی، اامرک ربی بذبحی، یا ابی، اامرک ربی بذبحی۔ ابا جان، واقعی منی ربا منی ذبح حکم داتا۔ گویا آئی باور نکا کہ منی پیمیں حقیریں یک جانے خدایا دوست بیتا۔ رب حکمے۔ جواب داتے، نعم یا ولدی، اے منی فرزند، ہو، رب حکمے۔ حضرت اسماعیل علیہ السلام خوش بی، باز گل بی۔ آخر پت بیچارگ مجبور بی، گوشگا لگے، هل تفرح بعد ان سمعت خبر ذبحک؟ اے فرزند، تو وتی کشگ ءِ حال اشکت و گل بیتے چیا؟ ہر کا غمزدہ بی، تو پرچی غم پریشان نہ بیتے، خوش ئے؟ جواب داتے، دلدار مرا گفت، دلدار مرا گفت کہ خونت ریزم، دلدار مرا گفت کہ خونت ریزم، گفتم کہ فتوح است از آن نگریزم، گفتم کہ فتوح است از آن نگریزم۔ منی دوستا منا گو کہ مرچی من ترا کشاں، من گو من کامیاباں، من تچاں نا۔ اے کاش بدے بجائے یک جان صد جان، اے کاش بدے بجائے یک جان صد جان، تا می کشی و بار دیگر می خیزم، تا می کشی و بار دیگر می خیزم۔ کاش کہ منی اے یک جانے مہ بیتیں، صد منی جان بیتین اتاں۔ تو یک برے کشتے، من پدا زندگ بیتین اتوں، تو پدا منا کشتے، من پدا زندگ بیتین اتوں۔ صد برا تو منا قربان بکتے، من صد برا زندگ بیتین اتوں۔ اے کاش بدے بجائے یک جان صد جان، تا می کشی و بار دیگر می خیزم، تا می کشی و بار دیگر می خیزم۔ اے ابا جان تلے، پرچی مہتلے؟ یا ابت افعل ما تؤمر، یا ابت افعل ما تؤمر، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اے ابا جان، خدا ءِ حکم تعمیل توکا دیر مکاں، اللہ ءِ حکم تعمیل توکا تاخیر مکاں۔ انشاءاللہ تو گندے کہ من چو تو صبر کناں، برداشت کناں۔ کمتری بازی است اندر عاشقی جان باختن۔ کمتری بازی است اندر عاشقی جان باختن، در بساط پاک بازی کفر و ایمان باختن۔ کار مردان است در یک داد جانان هر دو کون۔ کار مردان هست در یک داد جانان هر دو کون، حاصل آوردن به دشواری و آسان باختن۔ حاصل آوردن به دشواری و آسان باختن۔ غافلان را گویی سر می‌آید از خوبان دریغ۔ غافلان را گویی سر می‌آید از خوبان دریغ، باش تا سلطان من آید به چوگان باختن۔ باش تا سلطان من آید به چوگان باختن۔ شمع تو خوش می‌برفروزد مغرمان مردن مردنم۔ شمع تو خوش می‌برفروزد مفرما مردنم، زانکه ناموزد کسی پروانه را جان باختن۔ زانکه ناموزد کسی پروانه را جان باختن۔ ابا جان، تو وتا بچار، نمرود آس توکا ترا دور داتے تو اف کو، نمرود آس توکا ترا دورش دا تو اف کو۔ تو کدی گردن تاب دا، گڑا من بھی تئی چکاں ابا۔ سبحان اللہ۔ من بھی تئی چکاں۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ انشاءاللہ تو گندے کہ من بھی اف نہ کناں۔ عزیزان محترم، نی ابراہیم علیہ السلام چم ارساں پر بیتا، خوشی آتی کہ الحمدللہ من خدایا نیکیں چکے دا۔ اگر من اے چکا نہ بکتینے دے تو من زبردستی اے کار کنگ بیتگا، لیکن چک فرمان بردار انت، تیار انت، خوشیا چہ ارس اتک۔ اندر فراق یاراں، اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ گر می‌کشی از آنم در سینه نیست حسرت۔ گر می‌کشی از آنم در سینه نیست حسرت، از درد و داغ هجران بگذار تا بگریم۔ از درد و داغ هجران بگذار تا بگریم۔ تن خاک شد به راهت تا نبودت غباری۔ تن خاک شد به راهت تا نبودت غباری۔ بر خاک کویت ای جان بگذار تا بگریم۔ بر خاک کویت ای جان بگذار تا بگریم۔ حضرت اسماعیل علیہ السلام گوشگئے، ابا جان، کور گفتا ای پدر بشتاب، گفتا ای پدر بشتاب زود، ساز کن امرے کہ در خوابت نمود۔ بے تأمل کارد بر حلقوم ران، بے تأمل کارد بر حلقوم ران، یابی ان شاء اللہ ہم از صابران۔ ابا جان، کارچا بزیر، ہچ پس و پیش مکاں، منی رگانا ببر، انشاءاللہ من نہ دست سرین نہ پاد۔ لیکن ابا جان، منی چار وصیت، منی آخری وقتی چار منی وصیت ابا جان۔ اے وصیتاں موت وقتا ہر کہ وتی وصیتا کا، من بھی وصیت کناں۔ ان تربط یدای و رجلای، ان تربط یدای و رجلای۔ ابا جان، سادی بزیر، منی دوئیں دست و پاداں بند۔ پرچے؟ اے واسطہ نہ کہ من تچاں۔ پرچے؟ کی لا اضطرب فاؤذیک، تاکہ من چو کہ سٹک جنگا لگاں نا، ساہ درآیگا زور لوٹی۔ من کہ سٹک جناں، ابا تئی گد پلیت بیاں۔ ہاں، ترا ایزا رسی۔ ما را بکشی دامن را نا برکش، ما را بکشی دامن را نا برکش، تا دامن رعنای تو پر خون نشود، تا دامن رعنای تو پر خون نشود۔ منا اے ہبرئے غم نے کہ من قربان بیگایاں۔ منا اے غمے کہ دستا ببند، پادا ببند، تاکہ منی سٹک پٹک جنگا تئی پاکیں گد خراب مباں۔ اگر خونم بریزی، اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم۔ اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده۔ منا وتی موت فکر نی، منا اے چیز خیالے کہ تئی پاکیں دامن خون گھما پلیت مبی۔ دومی وصیت، ابا جان، منی دومی وصیت، وان تجعل وجهی علی الارض، وان تجعل وجهی علی الارض۔ ابا، منا دیم شکین بکن، منا کش مکن، منا دیم شکین بکن۔ سبب؟ کی لا تنظر الی وجهی فترحمنی، تاکہ چو مبی کہ تو منی دیمارا کہ گندے گڑا ترا بزگ بی، تئی دست لرزگا لگا۔ ابا جان، وقتی منی دیم تئی دیما بیتیں، ابا جان، گڑا تو منا چارے، منی دیما چارے، منی چماں چارے، منی دپا چارے، منی رخساراں چارے، آخر تو منی پتے، منی خون، تو من تئی خوناں، دستی لرزگا لگاں، خدائے حکم تعمیل توکا دیر بیتی۔ من دیم شکین بکاں۔ سیمی وصیت، سیمی وصیت اشی، واکفف عنی ثیابک کی لا یتلطخ علیک شیء من دمی۔ ابا جان، وتی گدانا نز بچن، وتارا لانکیگی بند، گدانا وتی نز بچن کہ شاید بلکہ ترا ہونے داگے بلگی۔ دگہ وصیتی منی ایشیں، ان تذهب بقمیصی الی امی۔ ابا جان، منا وقتی کہ تو ذبح کو، گڑا منی ہمے پشکارا ہونینا بکش۔ و برو منی بدنصیبیں غمزدہیں مات ء گورا ببرے۔ وأن تذهبا بقميصي إلى أمي تذكرة لها مني، تاکہ آ ہمشی ءَ دل پشت ءَ بداری، وتی دل ءَ سرد بکن، من ءَ یاد بکن۔ اور اے ابا جان، کارچ ءَ پیسر ءَ تیز بکن کہ کارچ کنٹ بیتے گڑا من ءَ تکلیف بی۔ کارچ ءَ پیسر ءَ تیز بکن، اگر کنٹ بی، رگانی سندگ ءَ دیر بی، من ءَ تکلیف بی۔ موت سختی ابا جان، موت سختی چیزے۔ عزیزان محترم، پدا آخری وصیت ءَ وتی کن، وإذا رأيت غلاما مثلي، ابا جان تو منی قدیں اگر دگہ کسانی 8، 9 سالیں چکی بگندے رندا، چمن رند، 8، 9 سالیں چکی بچکی بگندے منی پیمی، فاذكرني، گڑا منا بھی یاد بکا کہ منا بھی چکی بیتا، نام اسماعیل بیتا، ہنچو یاد بکا منا۔ ولا تنسني، ابا جان من بیال مکن، وتی دعایانی توکا یاد بکن۔ در چمن چون بگذری روی مرا آری به یاد، در چمن چون بگذری روی مرا آری به یاد، جعد سنبل بنگری موی مرا آری به یاد۔ باغ ءَ وقتی کہ تو ترگا روے، گلاب پھلا گندے، گڑا یاد بکن اسماعیل بیل رخسار چو گلاب پہما نرم بیتگاں۔ سنبل پیش تابیں درچکارا کہ گندے، گڑا یاد بکن کہ اسماعیل مید بھی ہنچو سنبل پہما پیچ تاب بیتگاں۔ بر لب جوی اگر سرو سهی پیش آیدت، بر لب جوی اگر سرو سهی پیش آیدت، اعتدال قد دلجوی مرا آری به یاد، اعتدال قد دلجوی مرا آری به یاد۔ ہر ودی تو تران تران جوئے کنارے روے، نہر کنارے روے، تو گندے دراجیں دراجیں سروے درچکاں، برز قدیں وش قدینا، گڑا اشی قدارا کہ وقتی گندے، گڑا منی قد و بالادا بھی یاد بکن۔ چون صبای مشک افشان آید از صحن چمن، چون صبای مشک افشان آید از صحن چمن، بر مشامت بگذرد بوی مرا آری به یاد۔ ہر ودی کہ تو عطار گورا گوزے، انتر والیانی گورا گوزے، مشک و گلاب بوتی پونزا کہتی، گڑا یاد بکن کہ یک روچی اسماعیل بھی بدنا چی انچیں وشیں بو درتکا بیتا۔ حضرت اسماعیل علیہ السلام ای وصیتا کنگے، پت چم ارسا پر بیگا، جگر سرا وتی کا سنگ ایر کنگے اور پیشانی وتی چکے گا بوسا دن۔ گوشی غم فراق به امید وصل گذرانم، غم فراق به امید وصل گذرانم، خوش آن دمی که به لطف عنایتش برسم۔ ابا جان نی جلدی بکا، ابا جان نی دیر مکا۔ حضرت ابراہیم علیہ السلام وصیت مطابق چکے دست و پاداں بندی، دیم شکین کنتی منائے ریکانی تہا۔ فلما اسلما وتله للجبين، فلما اسلما وتله للجبين۔ اللہ تعالی فرمائنی، پت و چک وقت دوئیں منی حکم تابعدار بیتاں، دوئینا قبول کو اور پتا زو وتی چکا را دیم شکیم دور دا۔ فلما اسلما وتلہ للجبین۔ نی گوشی، یا رب، فدیت لک نفسی ورضیت بقضائک فتقبل منی۔ خدایا، من وتی جگر گوشا تی دیما ایر کتا، منی قربانی قبول بکن۔ وضع السکین الی حلق ولدہ، کارچا را زرتی، گٹا ایر کو، گوشتی، بسم اللہ و باللہ، اللہم تقبلہ منی و اوفی وعدی فیہ بیوم لقائک۔ وقتی کہ رگانی سندگا کہ لگے، کارچ کار نہ کن، رگ سندگ نہ باں، رگ برگ نہ باں۔ چیرا چی حضرت اسماعیل آواز داں، یا ابت، یا ابت، ابا جان، ابا جان، تو انگا زنا من جاہ نیارے، تو منی امتحان کنگائے، کارچے پشتا زیرے، منی گٹا الار کنے، منی دلا چارے، ابا کارچے دپا بزیر۔ ازیں بہتر نہ باشد در جہانم، ازیں بہتر نہ باشد در جہانم، کہ قربان خداوند است جانم۔ من مزنیں خوش نصیبیاں کہ منی جان مرچی خدائے نام سرا قربان بیگیں۔ ابا، وتی کارچے پشتا مزیر، کارچے دپا بزیر۔ گوشی، او فرزند، ای کارچے دپیں، کارچے پشت نہیں ابا۔ زیری ہمیں کارچے، کارچا را جنت یک سنگے سرا، سنگ دو ٹکر بی۔ سنگا را جنتی، سنگ دو کپ بی۔ نی زہر گری گوشی، چی گوشی؟ چی گوشی؟ تقطع الحجر یا سکین، تقطع الحجر فلما لا تقطع اللحم۔ سنگا را دو کپ کنے، گوشتا را برت نہ کنے، رگا را برت نہ کنے۔ چونے ترا را؟ خدائے حکما چی، اللہ حکما چی، ہما خدا کہ ہر چیز زبان دنتیں، خدائے حکما چی کارچا را زبان پر بی، دیم گوں ابراہیما کو حبرا لگے۔ یا ابراہیم، انت تقول اقطعی، انت تقول اقطعی، و الہ العالمین یقول لا تقطعی۔ ابراہیم، من نزاناں من چون بکناں۔ تو گوشے کہ حضرت اسماعیل رگانا ببر، برزا منی رب گوشگیں کہ خبردار میدی نقصان نہ کنے۔ انت تقول اقطعی و الہ العالمین یقول لا تقطعی۔ من چہ پیما تئی حبرا بگراں، وتی ربا ناراض بکناں؟ چہ پیما تئی حکما بگراں، خدائے حکما بپروشاں؟ چنانچہ عزیزان محترم، اللہ تعالی فوراً آواز دا، ونادیناہ، برزا چی خدایا آواز دا، ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا۔ بس، بس اے ابراہیم، تو وتی واب راست کت و پیداشت۔ انا کذالک نجزی المحسنین۔ ما وتی نیکیں بندیانا ہمے پیما گویا آیانا مزد دئیں، ثواب دئیں، عزت دئیں آیانا۔ اشی توکا ہچ شک نہیں کہ مزنیں امتحانے۔ ان ھذا لھو البلاء المبین۔ یہ مزنیں امتحانے، لیکن ابراہیم تو کامیاب بیتے۔ وفدیناہ بذبح عظیم۔ اے ما آئیارا گوشت، جبریل امین رسے، گرانڈے چہ جنت ء گون انتی، کارچے چیرا چہ اسماعیل ء را کشتی، گرانڈے دیما دا، ابراہیم، اشیا قربان بکن، اشیا قربان بکن۔ چنانچہ عزیزان محترم، ہمے وادی کہ جبریل امین کہ ایر کپت، گرانڈ گون اتی، فرشتہ گون اتنت۔ ای ودی وقتی کہ آئی دی کہ چک وپتا، کارچ پتے دستے، رگانا برگے واسطہ زور جنگئیں۔ گڑا آ وہدی چی گوشتی؟ اللہ اکبر، اللہ اکبر۔ خدا درستاں چی مستریں، خدا حکم دیما چک بھی قربان بیگے۔ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ اشکت، چمے چست کتن، جبریل دیتی، گوشتی، لا الہ الا اللہ واللہ اکبر۔ چیرا چی چکا تکبیر آواز کہ اشکتا، کارچ چیرا چی گوشی، اللہ اکبر وللہ الحمد۔ اے ہمے تکبیراں کہ 10 تا 9 تاریخا ذوالحجے گا، حج روچا چی فجر نماز رند ہر فرض نمازی سلام ترینے، چی گوشاں؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ عزیزان محترم، زی سبب فرمود ختم مرسلان، زی سبب فرمود ختم مرسلان، اضحیہ مسنون ز ابراہیم دان۔ اللہ تعالی ای قدر ای قربانی دوست بی، اللہ تعالی ای قربانی ای قدر پسند بی۔ محمد سرا حکم داتی، منارا حضرت خلیل ای قربانی ای قدر دوست بیتا کہ من گوشاں دانکہ دنیا ہستے یادگار قائم بی بی۔ لہذا تو وتی امتانا حکم بدے کہ شما ہم قربانی سنتا ابراہیم گا زندگ بکنے، هو سنت ابیکم ابراہیم۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ ای قربانی شمے پیرک حضرت ابراہیم یادگار ہے۔ چیزے کہ اللہ تعالی پسند ایں، چیزے کہ اللہ تعالی دوست ایں، آئیارا اللہ تبارک و تعالی ہمے پیما یادگار صورت قائم پشگیجی۔ لیکن عزیز محترم، چونیں اللہ احسان، چونیں اللہ مہربانی کہ ابراہیم چک قربانی پیش کو، مارا گوشی نا شما یک پسکی بدی، شما یک گرانڈکی بدیے، ما ہمشیا بھی کنت پوش کنگئیں۔ گڑا یاد بکنے عزیزان محترم، جان دہگ دور ایں، سر دئیگ دور ایں، خدائے نام سرا جان قربان کنگ دور ایں۔ وقتی کہ مئے دستا کم مال قربانی ابھی ما کم کہ کنت پوش کنیں، یا بری کسگا دست رو پدا در کئے، یا بری سوچے، یا بری چارے، اور آ ابراہیم چک قربان کنگا بھی سوچت نہ، غور نہ کو کہ کم فکر بکنا، کم غور بکنا، رب حکم آمنا و صدقنا۔ و پدا مارا اجر چی رسی، ثواب چی رسی، اور اگر ما نکو تو مارا سزا چی رسی۔ اشی متعلق دو حدیث شمی خدمت من عرض کنا اور رندا مجلس آرا برخاست کنیں۔ ارشاد حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، حضور ارشاد فرمان کنتے، من خرج من بیته، من خرج من بیته الی شراء الاضحیة۔ ہر مردمے چہ وتی لوگا چہ در بئے، پیڑیا برو کہ من رواں یک قربانی جانورے گراں۔ کان له بکل خطوة عشر حسنات، آئی قدمانا فرشتہ حساب کن۔ لوگا چہ دا پیڑیا چنچو گام جنتے، ہر یک گامی سرا 10 نیکی، ہر یک قدمی سرا 10 نیکی۔ ومحی عنہ عشر سیئات، اور 10 گناہ معاف کنگ بی۔ ورفع له عشر درجات، اور آئیے 10 درجہ جنت توکا بلند کنگ بی۔ و اذا، ای صرف گام جنگی، نی کہ پیڑیا رسے، و اذا تکلم فی شرائها، نی کہ شو وقتی کہ سودائے حبرا شروع کا، ایشی قیمت چی، ایشی چنچکا دے۔ کان کلامہ تسبیحا، آئی کلام فرشتہ تسبیح پیما لکھا کہ اے بزاں تسبیح وانگے۔ و اذا فقد ثمنها کان له، و اذا نقد ثمنها کان لہ بکل درہم 700 حسنۃ۔ وقتی کہ آئی پیسہ آنا گشینی دا، تو ہر یک ذرے سرا، ہر یک چارانے سرا 700 کہ استے خدا آئی را نیکی ثواب دا۔ وَإِذَا طَرَحَهَا عَلَى الْأَرْضِ، عید صحبہ نماز رند، وقتی کہ آئی زمین سر دور دنتی کہ ما آئی ذبح بکنا، قربانی بکنا، دور دنتی زمین سرا، استغفر له كل خلق من موضعها إلى الأرض السابعة۔ ہمودا کہ ہمے گرانڈ تو دور داتا، چمودا چہ بگر دا ہپتمی زمین تک ہر کرمے، ہر گنڈارے، ہر جناورے کہ موجود ہے، تئی واسطہ استغفار لوٹی۔ وَإِذَا أَهْرَقَ دَمَهَا، وقتی کہ تو آئی خون ریتکا، کارچ کہ لگے گوٹا خون قطرہ فوارہ کہ درت، گڑا آوادی تئی درستیں گناہ معاف بیں۔ اولی قطرہ خون گوما تئی گناہ معاف بینتے۔ اور اللہ تبارک و تعالی ترارا چی ثواب دنتے کہ ہر یک قطرہ خونا چی 10,000 فرشتہ تئی واسطہ قیامت تک بخشش دعا لوٹی۔ وَإِذَا أَقْسَمَ لَحْمَهَا، وقتی تو آئی گوشتا فقیران بھی بہر کنے دے نا کہ بلے ای بھی ورنتی شریدار بینتے۔ کان لہ بکل لقمۃ مثل عتق رقبۃ۔ آئی ہر یک لقمہ کہ فقیر وا، آئی ترا بزاں یک گردن غلامی تو آزاد کو، ترا ہمینچو ثواب رسے۔ اور فرمائنی تھی قیامت روچا ہمیں قربانی پٹ، مید، آئی گویا کہ ہڈ، ای درست قیامت روچا درست نیکی شائمہ تورگ بینتے کہ بزاں نیکی انتے، وزن کنگ بینتے۔ سبحان اللہ، چونیں اجرے، چونیں ثوابے، چونیں درجے اور چونیں برکتے۔ اور اگر یک مردمی خدایا طاقت دات، لیکن آئی قربانی نہ کو، آئی متعلقہ بھی محمد چی گوشی، منی محترم نبی چی گوشی، منی سردار چی گوشی، گوش بدارے۔ فرمائنی، من کان لہ سعۃ، من کان لہ سعۃ فلم یضح، ہر مردمی خدایا طاقت داتگا اور قربانی نہ کو، فلیمت ان شاء یہودیا و ان شاء نصرانیا، گڑا توری یہودی بی مری شر، توری نصارا بی مری شر، آیارا گویا مسلمان بیگ و نہ بیگ یکسانے، اگر آئی قربانی اہمیت انکار کنت۔ مقصد اشی کہ فلا یقربن مصلانا، گڑا مئے مسیتاں مئیت اے ڈولیں مردم کہ قربانی اگر انکار کنتے، قربانی فرضیت و وجوبا نہ منی یک مردمی اور گوشی کہ مئے سر فرض نہیں، تو فرمانی تھی گڑا آئی مئے جماعت نہیں۔ چونیں ترسناکیں حبرے، چونیں خوفناکیں حبرے۔ تو لہذا عزیزان محترم، اللہ رب العزت اگر مارا شمارا طاقت و گنجائش داتا، باید کہ ما شما ای سنتا وتی نبی گا اور ابراہیم خلیل گا باید زندگ بکن۔ اشی توکا مزنیں خیر و مزنیں برکتے، جذبہ قربانی دل توکا پیدا بی۔ مرچی جانور قربان کتے، باندا جندہ بھی قربان کنے، اسلام محبت دل توکا جاگزین بی۔ اور اگر ہر مردمے کہ وت ذبح کنگ زاں، وتی دستانی گوما ذبح بکاں، ذبح کنگ نزاں، دگریا بہ فرمائے، وت ہمودا بوشتی، دعا بلوٹی، اللہم تقبلہ منی کما تقبلت من خلیلک ابراہیم و حبیبک محمد۔ اے اللہ، منی قربانی قبول بکاں، ہنچو کہ تو وتی خلیل ابراہیم قبول کو، وتی نبی محمد قبول کو، منی حقیر قربانی قبول بکاں۔ ای ودی کہ تو ڈگارا کے دور دئیے بگو، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ عزیزان محترم، یا ایشا بگوش کہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذلک امرت وانا اول المسلمین۔ بہرحال عزیزان محترم، اللہ مارا شمارا پدا اے مقدسیں روچ نصیب کتگن۔ اے دہیں روچ ذوالحج مزن عزت و برکت والے روچ۔ اشانی عبادت، اشانی بندگی، اے روچانی اللہ اللہ کنگ خدا گورا مزن مقبول انت۔ تو اللہ توفیق بدنتے ہر مسلمانی آرا کہ آ اے روچانی قدر را بزان، اے روچانی توکا خدا عبادت و بندگی بکنتے، اللہ را یاد بکنتے، تاکہ اللہ تعالی وتی فضل و کرما مئے گو شمئے گناہاں معاف بکنتے۔ عزیز محترم، مرچیگی ای مجلس ای واسطہ منعقد کنگ بیتا۔ شمارا ہنچو کہ درستانا معلوم ہے، تقریباً یک سالے آ چہ منی لوگا منی یک چکی بیمار ہیں اور اللہ تعالی آنی فضل فرمائنتا اور آئی طبیعت کمکے وش ہیں۔ شکرانہ اللہ کا، ما شما دعا بلوٹیں کہ خداوند ذوالجلال آئی را صحت و عافیت قائم بداری اور اللہ تعالی آئی را ہر قسم بیماریاں چہ محفوظ بداری تے اور اللہ تعالی تمام مسلمانانی لوگانی بیماریاں دور بکنتے۔ درستیں مرد مسلمانانی چکانا اللہ صحت و عافیت نصیب بکن اور ہر قسم غماں چہ پریشانیاں چہ درستانا اللہ محفوظ بداری تے اور اللہ تعالی مارا وتی محبت نصیب بکن، وتی حبیب پاک محبت نصیب بکن، مارا وتی عبادت و بندگی اللہ شوق نصیب بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. خذ بلطفك يا إلهي من له زاد قليل، مفلسا بالصدق يأتي عند بابك يا جليل. ذنبه ذنب عظيم فاغفر الذنب العظيم. قال يا رب ذنوبي مثل رمل لا تعد، فاعف عني كل ذنب فاصفح الصفح الجميل. قل لنار أبردي يا رب في حقي كما قلته يا نار كوني أنت في حق الخليل. عافني من كل داء واقض عني حاجتي، إن لي قلبا سقيما أنت من يشفي العليل. أنت شافي أنت كافي في مهمات الأمور، أنت حسبي أنت ربي أنت لي نعم الوكيل. رب هب لي كنز فضل أنت وهاب كريم، فأعطني ما في ضميري دلني خير الدليل. دگہ لہتے درخواست بہ دعا اتکگ انت، آیانی واسطہ بہ دعا بلوٹے۔ و دگہ عرض کناں من شمئے خدمتا کہ مئے گورا چیزی مہمان انت، یکی بیچارگ بیماریں، علاج واسطہ اتکا، الحمدللہ نی اللہ آئی را شفا داتا، لیکن شما دعا بکنے کہ اللہ تعالی آئی صحت را قائم بداری، آئی را تندرستی نصیب بکن، اور اللہ تعالی آشانا بخیر و عافیت گما وتی وطن و وتی ملکا برسینی تھی۔ اور عیسیٰ ناوالہ درخواست ہے کہ آئی چک ہم، آئی جنک کہ استے چیزے روچا چے لاپ مرض توکا گرفتار ہیں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالی آئی را شفا نصیب بکنتے۔ اور بیچارگے مئے جماعت یک مقتدی شریں سہراب ٹنڈیل، آ ہم مریض و بیمار ہیں، دعا بکنے کہ اللہ تعالی آئی را بھی صحت و عافیت نصیب بکنتے۔ محمد حسن بلوچ درخواست ہیں کہ آئی برات یک سالیا چے بیچارہ آ خط مت نیایگا، مردم پر پریشان آں۔ دعا بکنے کہ اللہ تعالی آئی را صحت قائم بداری اور آ وتی صحت اور خیریت حالا را دیم بدنتی۔ اور دگہ یک درخواست داتگے کہ مردم کہ استا مرچیگے وقت توکا پریشان انت، شد توکا، بیماریان توکا، تکلیف توکا، ہر کس بیچارہ تنگ دستاں، خواراں، دنیا توکا پریشانی ہستیں، یک قسم بے چینی ہستیں مردمان توکا، غریبی مزدور ہم پریشاناں، ایدگہ مردم ہم پریشاناں۔ دعا بکنے کہ اللہ تعالی درستانی پریشانیانا دور بکن اور اللہ تعالی اشانا گویا کہ خیر و سکون نصیب بکنتے اور درستانا اللہ تبارک و تعالی خوشحالی نصیب بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی تمام بیمارانا شفا بداں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی تنگ دستانا خوشحال بکاں، خوشحالانا دیندار بکاں۔ اللہ تبارک و تعالی مارا وتی دین محبت نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مئے تمام تکلیف و مشکلاتانا دور بکاں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔